کون؟ لڳا ہے پاکستان زندہ باد۔ ہاں، خیر ہوئی۔ پاکستان، پاکستان، جیوے پاکستان، دیش ہمارا ہم کو پیارا، ہم سب کی ہے آنکھ کا تارا، پاکستان، پاکستان، جیوے پاکستان۔ لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، زندگی شمع کی صورت خدایا میری۔ پاک سرزمین شاد باد، قوت قوت عوام، قوم ملک زندہ باد، شاد باد، مراد، رہ بڑھے ترقی و کمال، ترجمان ماضی شان حال جان استقبال، سہارائے خدا ذوالجلال۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ٻیا کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ او رحمت اللہ پاک۔ کم گزران ٹھیک ہے؟ خیر ہے ساری؟ کریم دے احسان ہن۔ کتھاں گم شم ودی یار؟ اچھا۔ چلو خیر ہے، خوش ہے؟ دعائیں سئیں، الحمدللہ۔ ٹھیک ہے، سنگت سارا ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، بالکل ٹھیک ہوں۔ تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ بس ٹھیک۔ سردار صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے سئیں، سردار صاحب، خیر عافیت ہے سر، مزاج اچھے ہیں؟ الحمدللہ، شکر ہے، اللہ دا کرم ہے، بالکل ٹھیک ہوں۔ اللہ تو خوش رکھے سئیں۔ 27 روزہ ٹھیک ہے سئیں، خیر؟ جی ہاں سئیں، خیر نال انشاءاللہ۔ خیر دیاں، خیر دیاں جیڑھا نا عید دیاں تیاریاں شروع ہن۔ جی ہاں، جی ہاں، عید دی تیاریاں شروع ہن۔ ہے نہیں، ہݨ شاپنگ کیتی کھڑو؟ جی ہاں، عید دی شاپنگ کیتی کھڑے ہیں خان صاحب۔ اچھا۔ ہاں، عید دی شاپنگ مکمل کیتی کھڑے ہیں سر، اپݨے بچے نے کپڑے اپݨے انشاءاللہ تعالیٰ سارا کجھ مکمل کر گھدے۔ ہݨ عید نماز کتھاں پڑھسو سئیں؟ عید نماز پڑھسوں سئیں اپݨے علاقے سر، اپݨے علاقے موری فلک دی مسیت سارا علاقہ تھی ویندے سر۔ اچھا، اچھا، اچھا۔ ولا ہݨ عید دے بعد ولا کوئی پروگرام ہے کتھے ونڄݨ دا؟ جی ہاں، عید دے بعد سر اے ملتان دا پروگرام بݨی کھڑے ونڄݨ دا سر۔ ہنی مون اُݙے ہی منیسو ونڄ؟ جی، ہنی مون تے ہی۔ اچھا، اچھا۔ ہاں جی، تہاݙا کیا پروگرام؟ تساں کتھاں ویندے پیو؟ اساں ویندے پئے ہیں ہندوستان تے پاکستان۔ سردار۔ اساں ولا اے۔ میں کھولی ونڄاں تے آپ بند چا کریں تو۔ میں بند کیتی ونڄاں اے با۔ میں کر گھندا۔ او آپ چا کریں۔ ہاں۔ ہاں، او میں اساں شاپنگ شاپنگ کائنی کیتی۔ کیوں نہیں کیتی؟ کائنا، حالی پھٹیاں کائنی۔ پھٹے دا موسم تے کائنی، داݨے تے ولیج ڳئے نا۔ جیڑھے پھٹیاں اللہ پاک ݙیسی، کھیسے وسوں کریسی۔ ہݨ اتھاں ڈی جی خان اچ تیرا گودا کون ہے؟ میݙا گودا اتے کھڑے۔ او تے سارے دا گودا، او تے مالک ہے۔ کوئی نہیں، میݙا ہے۔ اچھا، تے ساݙا ہی او ہے۔ اچھا، میکوں اے ݙس ہݨ تیرا سردار کون ہے اتھوں دا؟ سردار اللہ ہے۔ او تے ٹھیک، او تے سارے دا ہے۔ سارے دا کتھوں، میݙا ہے یتیم دا۔ اچھا، یتیم دا تیݙا تھی ڳیا۔ ہاں۔ اوندے بعد اتھاں سردار کون ہے تیرا؟ میݙا سردار ہے لیاقت خان بابا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ تو خان دولت ٹنل بݨے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت نال ہی ہے؟ جی ہاں، الحمدللہ، شکر ہے، اللہ دا کرم ہے۔ خیریت نال ہی ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ، لڳے پئے ہو۔ جی ہاں، تساں آہدے پئے سئیں، ساݙا گودا ہے سردار بابر خان۔ جی ہاں۔ او تہاکوں نہ کپڑے گھن ݙیندی، نہ جتی، کیوں؟ کائنا، ڳیا کائنی میں حالی، او ملتان پیا ودے۔ تے تساں تھی ہو نا؟ ملتان ونڄاں کی۔ تے ٹر پویں، چوکھی منزل ہے۔ میں ملتان ویندے ویندے میں بڑی کپا تھی ویندا۔ سردار صاحب، اڄ تساں گم شم ہو، کیویں حال ہے تہاݙا؟ سارا چکر ترے لڳ ڳئے۔ ترائے لڳ ڳئے چکر؟ کئیں کوں؟ اچھا، تہاݙے۔ اچھا، اچھا، اچھا۔ گودا آئے۔ گودا ہݨ اٹھی ڳئے۔ میں گودا کیوں ونڄاں نا، میں رستے نال پاݨی ملے۔ روزہ ہے نہیں؟ اچھا۔ نہیں، جنازے کا پڑھ۔ یا خیر۔